بیا بیا تا پدې زه ولګو کنه نه دا غاړې و پیرا شو
ایتا گورا تم میاں دی دیو تانو گوری ایتا پتہ دی اڑٹے سخت را ایتا پتہ دی زمانہ پر ہوتا موت ایسا تے پر ہوتا بیا کو نہ کو بجرا يعني ما سمتاز ينو خوب شوي Ah, hola, tiene, mira. Están tan llenos ya.
Vous remettre un filet ici, là, je vais. Ang ayaw pagkatapad eh. May patuha ka na ako rakat. Dada ba kondra niyo? Marik na dyan.